السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراؤ، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں مخمور قلندری صاحب دا۔ سئیں لکھدن کہ اے بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہا، ساݙا ویلا سادہ ویلا ہا۔ ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پڑدہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑوں ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہا، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن، اے بابا سئیں فرمیندے ہن۔ جتھ شہر دا چوک ہے، اوں ویلے اتھ ساݙے جوڑے واندھے ہن۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے بوہڑ ہوندی ہئی۔ جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا، اے بابا سئیں فرمیندے ہن۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ای واہندا رہندا ہا۔ ہک چھڑ درباری لٹھیاں دی، اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ اے بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی۔ ایندی فرمائش ساکوں کیتی ہے محمد قربان جکھڑ تے حافظ اعظم شہزاد تحصیل کمالیہ توں۔ محمد قربان جکھڑ تے حافظ اعظم شہزاد تحصیل کمالیہ، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ ہی سݨسو، سڄݨاں کوں سݨیسو تے شیئر ہی ضرور کریسو۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تے جیڑھے دوست دی فرمائش ہووے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیجیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔